السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، إن شاء الله تكونوا كامل بخير وبصحة وعافية. معكم خولة من قناة دكتور خولة وورد، القناة المتنوعة كما دايما نقولكم باسكو كل يوم نجيبكم سيجو جديد. لا مازال مشتركوش في القناة، يلا اشتركوا في القناة، فعلوا الجرس باش يلحقوكم لي نوتيفيكاسيون، ديروا لي جيم ولي كومونتير هكا باش يطلع لا فيديو لي باشوي كيما نتوما. وهيا نبدا لا فيديو. لا فيديو تاع اليوم واش راح تكون؟ لا فيديو تاع اليوم راح تكون une explication la leçon على les leçons de français. Donc on va parler un petit peu de français. Donc en fait j'ai utilisé le résumé de je sais pas le professeur هنا واش كاتبين l'essentiel باش ما نزابيش la source. L'essentiel, j'ai utilisé une source, mais le lycée, le colonel Mohamed Chabani. Donc voilà, Wilayat Msila. Donc alors, on va commencer aujourd'hui par la première leçon, c'est le texte historique. On va parler du texte historique, on va parler c'est quoi le texte historique, l'auteur de ce texte, et plein de trucs les يقدروا يكونوا un sujet d'examen. Voilà, le texte historique c'est le texte qui tombe souvent l'examen du bac. C'est pour cela j'ai décidé de vous faire ces épisodes de français. Donc voilà, donc si vous êtes intéressé par le sujet, keep watching. Alors, on va commencer. Je vais parler en arabe et je vais parler en français. هكا باش كامل تفهموا. Donc le texte historique. Le mot historique, cela veut dire quoi? Si on cherche le radical, on trouve histoire. Histoire بالعربية c'est التاريخ. Donc هو النص التاريخي. صح. En arabe, supposons en arabe quelqu'un vous a dit نص تاريخي. وش يجي في بالك؟ يجي في بالك أحداث صراو في الماضي. يجي في بالك باللي إنسان راح يروي لك، يا إما راح يحكي لك، يا إما هذيك الحاجة هو عاشها وراه يحكي لك فيها، يا إما هو شهد عليها وراه يحكي لك فيها. دونك هذه هي كي يقول لك ثاني نص تاريخي تجي في بالك مكان وزمان. زمان أكيد راح يكون في الماضي. سي بور سا هو سي دو باسي، سي historique. داكور. هذه هي. Donc la première des choses اللي رايحين نبداو بها c'est bien l'auteur. الكاتب من يكتب النص التاريخي. لوجيكمون إلا حبينا نخمو بلا لوجيك نخموها بالعربية، شكون يقدر يكتب لي نص تاريخي؟ هل إنسان؟ أي واحد يقدر يكتب نص تاريخي؟ الإجابة راح تكون لا. دونك كاين ناس أشخاص راح يكتبوا لو تكست historique. من بين les personnes qui vont écrire un texte historique, c'est bien le journaliste. Donc comme vous voyez ici, le journaliste écrit le texte historique. Pourquoi? Parce que le journaliste, c'est son travail. C'est son travail. Il écrit les articles, il écrit les textes historiques, il écrit peu importe. C'est son travail. Le texte historique, il peut être aussi réalisé par un écrivain. يعني كاتب يقدر يكتب le texte historique normal. الكاتب la source المصدر c'est un livre ou là c'est un récit ou là c'est un roman. Par contre le journaliste, la source المصدر c'est le journal. Par exemple النهار، الشروق، الوطن، la liberté, le Figaro, peu importe, d'accord? Donc ça c'est une chose très importante, c'est pour faire en fait la différence. Je fais la différence entre quoi et quoi? Je fais la différence entre un journaliste et un écrivain. Comment je peux faire la différence entre un journaliste et un écrivain? Le truc c'est simple. Le journaliste, qu'est-ce qu'il fait? Le journaliste, il écrit un récit ou là, un texte historique. La source, c'est bien un journal. Généralement, les journaux qui sont... les journaux, généralement, les plus fameux, هما النهار، الشروق، الوطن, etc. Et l'écrivain, la source ou المصدر راح يكون من كتاب ولا من un roman, من رواية إلى غير ذلك. Le texte historique يقدر يكتبه un sociologue.
يقدر يكتبو ان سوسيولوج. لو سوسيولوج، لو مو سوسيولوج جي منو ان راديكال. لو راديكال سي لا سوسيتي، دونك المجتمع. علم الاجتماع ولا عالم الاجتماع ولا اخصائي في الاجتماعيات، هذوما المجتمع. دونك في لو تكست هيستوريك اللي يقدر تكون مكتوب باغ ان سوسيولوج، هو il introduit روحو، يعرفكم بروحو. سي سون travail. il est sociologue. je suis sociologue etc. donc هذه c'est une question hyper tombante. اللي هي l'auteur c'est qui l'auteur de ce texte. يا اما تقولوا journaliste وعندكم السبب اللي هو parce que la source، تشوفوا تحت la source تكتب. Il y a un écrivain et un sociologue, d'accord? Très bien. On passe le deuxième point. En fait, le deuxième point, c'est dans le texte, number 2. Donc, dans le texte, l'auteur est à la fois un auteur, katib, un acteur, ممثل, et un témoin. في le texte historique كاين مجموعة من الكلمات لازم تحفظوهم تفهموهم بالعربية. مثال un auteur. لازم ميم سي زيرو نتا في العربيه مي بالفرنسي، مي لازم تفهم واش معناتها كلمه اوتور. ما تقدرش تروح تجوز باك بلا ما عندك ان بتي باجاج، ان بتي ساك، داكور. كيما واحد يروح للحرب، ماشي يروح للحرب بيديه، الا الناس راح يجوا بالدبابات، انت ما تروحش بيدك، لازم تدي السلاح. يا لو كان شويه سلاح. السلاح تاعكم هما لي مو كي سون اون غرا. لي مو كي سون اون غرا يعني اللي راهم كحوله بزاف، هذوك هما اللي لازم تشدوهم. ودوك نتوما راكم معايا تحكموا ستيلو وورقه وراكم تكتبوا، تبعوا معايا بشويه. اوكي صح. قلنا dans le texte l'auteur est à la fois un auteur, un acteur et un témoin. Donc auteur يعني كاتب، acteur يعني ممثل، témoin يعني شاهد. Ok. Relevez du texte une indication pour justifier chacune de ces rôles. في le texte historique الكاتب راح يلعب 3 أدوار: دور الكاتب، دور الشاهد، ودور الممثل. انا كيفاش نقلك؟ هما قالك جوستيفي لي، او يقول لك يا تلميذ بين كل حاجه. صح سهله نبين له. علاش قلنا علاش هو كاتب، علاش قلنا ممثل، وعلاش قلنا شاهد؟ صح كاتب parce que regardez ici, donc auteur en lisant mon récit كي راكم تقراو mon récit mon texte. هذا c'est une justification en lisant mon récit. et un acteur، وقتاش نكون un acteur كي نحكي نكون ممثل ونكون مثلت هذيك الحاجه ولا حضرتها، سي كو انا نقول لك درت ودرت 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 ودرت. وبالتالي pour justifier que l'auteur est un acteur, donc parce que il a utilisé le texte, j'ai fait, j'ai participé, j'ai dit, j'ai mangé, j'ai tombé, j'ai parlé, j'ai patati patata. d'accord. هذه علاش هو اكتور. صح. وعلاش هو شاهد؟ علاش هو شاهد باسكو الكاتب واش راح يستعمل؟ الشاهد واش يدير؟ الشاهد يشوف، الشاهد يسمع، هكذا. الشاهد يشهد، لو تيموانياج، لو تيموان. علاش هو ان تيموان؟ باسكو يقول لنا مون تيموانياج، يقول لنا جي فو، يقول لنا جي انتوندو، يقول لنا جي ايكوتي، يقول لنا جي فو، يقول لنا كاع هذوك اللي يبينوا الشواهد. لو تيموانياج يكون بالسمع وبالرؤيه. دونك جي فو وي شاف، ou j'ai écouté, j'ai entendu. Ok, normalement c'est clair. On passe au troisième point. Quel est le type de texte? Justifiez votre réponse en citant 2 caractéristiques. Nous sommes en train d'étudier quoi? Nous sommes en train d'étudier le texte historique. النص التاريخي. النص التاريخي رانا نقراو في النص التاريخي. صح. النص التاريخي كي يقول لي انا وشنو هو لو تيب دو تكست، نقول له سي ان تكست هيستوريك.
ونتعلم نكتب كلمة historique ما معنى زيرو فرنسي نروح نتعلم HISTORIQUE. Je dois m'entraîner à écrire. Je dois m'entraîner à mémoriser les mots qui sont très importants. لازم نحكم بلا mémoire تاعي. راني في un texte historique لازم نعرف نكتب كلمة historique. صح. وشنو هما الخصائص تاوعو؟ هو باش تقول له انت تكست historique وتسكت هذه ما راحش يمدلك لو بوين. يمدلك لو بوين مي ناقص. قول له علاش historique سهله. parce que علاش il emploie le présent historique ou le passé simple ou l'imparfait. هذا le point اللي ما فهمتوش كاين حاجه واحده اخرى دوك نفهمكم بها. Le deuxième caractéristique parce que كاين les indices spatio-temporels. صح spatio temporel يعني مكان وزمن. مكان وزمن كاين لو temps وكاين لو lieu. كيفاش par exemple نتوما تكتبوا له des exemples تقولوا له parce qu'il a utilisé cette date زعما 1990 parce qu'il a utilisé le lieu باتنا سطيف وهران تبسا Venise peu importe qui sont relatifs aux événements ولا au fait historique. وش معناها relative؟ معناها دوك كاتب لو تكست historique راه يحكي على الثورة. دونك يهضر على ثورة التحرير 1954. اوكي ما راحش يهضر خطرة على 2000 خطرة في 2010 خطرة في 2026 je sais pas. كل حاجة راح تكون relative يعني كاين تناسق وكاين انسجام. les dates ou les lieux ils sont relatifs aux événements ولا aux faits historiques. donc le type de texte مع la justification تحفظوهم هذو الزوج هما standard. c'est des réponses standard يطيحوا مع كلش. نروحوا للبوين الرابع واللي هو à quel document le texte apparaît-il وشنو هو الدوكيومون. بون هنا سمحوا لي ما لقيتش كلمه دوكيومون بالعربيه راحت لي مي نورمالمون قد تعرفوا واش معناها دوكيومون c'est un document historique. راني في texte historique document historique c'est une réponse standard. document historique le type historique justification على جال les temps justification deuxième parce que كاين les indices spatio-temporels ماشي لازم نعرف نفهم spatio-temporel même si قلت لكم بلي هي le lieu et le temps نقول له يا monsieur parce que تحت une date c'est telle ou telle date parce que كاين les lieux هادو هاد le lieu. اوكي بصح كاين une autre question numéro 5. à quelle période renvoie aujourd'hui. دوك نتوما انا مثلا شوفوا خذوها بسهوله راني نحكيو في المثال العربيه. في العربيه يا ناس انا كنقرا درس تاريخي ونلقى اليوم ماشي تجي بيزار. تجي بيزار بصح كيفاه بصح اليوم هذيك اللي قالها راهو يقصد على واش راهو يقصد لاني اللي كان فيها لو في هيستوريك. مثلا نتوما ما تكونوش اغبياء كي يقول لكم à quelle période renvoie le aujourd'hui تقول لهم في 2020 ما تقولوش 2020 الا قال aujourd'hui في 1950 تقولوا aujourd'hui renvoie à 1950 على حسب لا سورس. الا كانت في 2000 في 2000 دونك كيما هنا لاني 2000 par exemple selon la source تاع لو تكست كيما لو فيغارو. d'accord bon ما تخلطوش le aujourd'hui ماشي نهار لو صرا لو في ماشي نهار لو صرا نهار اللي الكاتب كان يكتب الكاتب قال لاني اللي كتب فيها. مثلا الكاتب كاتب par exemple كتب على الحرب الباردة وقال aujourd'hui اسكو راح تكون تاريخ تاع الحرب الباردة ولا التاريخ اللي كتب هو فيها؟ راح تكون التاريخ اللي كتب هو فيها صح. très bien دوكا نروحو 6ème question.
La sixième question, قال لك relever du texte 90. Ah là, ماشي هادي. La sixième question, quel est le temps dominant dans le texte? Quelle est sa valeur ou justifier son emploi? شوفوا le temps في le texte historique ماشي تحفظوها لازم تشوفوها وهما ما كاش 70,000 طون عندكم يا إما le présent de l'indicatif يا إما le passé simple ولا l'imparfait وتتجبدوا لهم علاش وعلاش صح وباش نجبد لهم علاش وعلاش لازم الاولى نعرفوا شنو هو لو فيرب الفعل الفيرب والاسم ماشي كيف يا ناس ماشي يقول لك جيب لي فيرب تروح تكتب له كاش كلمه كاش اسم كومام il faut connaître les verbes كيفاش نعرف لو فيرب il faut déjà نعرف شنو هما لي فيرب كاين لي فيرب du premier groupe كاين les verbes du deuxième groupe, quels les verbes du troisième groupe, d'accord? Les verbes du premier groupe se terminent avec un ER, le deuxième groupe avec un IR, le troisième groupe c'est un mélange, c'est un sac qui est plein de terminaisons. Donc je dois connaître les verbes, لازم نعرف les verbes, ماشي رحت directement نجيب حرف ولا كلمة ولا نقولو verbe, لا صح. Le texte historique, bon, il a راكم intéressé par la conjugaison, قولوا لي. علاش باسكو ما نقدرش نحكي اليوم كل حاجة. ما نقدرش نحكي على الكونجوغيزون نبدا à zéro français, c'est pas évident. La vidéo تجي فيها 24 ساعة. لا إله إلا الله محمد رسول الله. نكملوا. قلنا le texte historique تقدروا تلقاو فيه le présent de l'indicatif. صح présent واش معناها حاضر de l'indicatif. اوكي. نتوما تقولوا بالك هو نص تاريخي. والنص تاريخي وش كاين فيه النص تاريخي الأحداث صراو في الماضي راني معاكم الأحداث صراو في الماضي أما لا تقولوا لي علاه راهو يروي فيهم بالبريزون علاه راهو يروي فيهم بريزون et ben pour une seule bonne raison اللي هي إنه l'écrivain ou l'auteur quand il parle ou quand il utilise le présent de l'indicatif باش يسيي يحسك يسيي يعيشك هذيك المرحلة donc la valeur هذه هي la valeur donc le présent historique c'est pour réactualiser les événements وش معناها réactualiser ça veut dire هما كانوا قدم نحبوا نحدثوهم نحبوا نجدوهم نحبوا نرجعوك في تعيش هذيك اللحظة كيما لو كان يحكي لكم على الحرب الباردة مثلا يحكي بالبريزون دو لانديكاتيف تحس روحك بلي راك داخل النص هذاك اوكي صح نروحو لو باسي ou l'imparfait هادو يتيليزيهم باش il raconte ولا il décrit les événements ولا les histoires يعني تبعوا مليح معايا ما تخلط لكمش رانا قلنا لو طون وش معناها لو طون معناها الوقت اللي راهو غالب على النص ماشي تشوفوا ماشي نروح نقول فيوتور الا لقيتو كلمه في التكست هيستوريك فيوتور ماشي معناها فيوتور حلوا عينيكم ما تكست هيستوريك زوج ماشي 77 يا بريزون دو لانديكاتيف وعنده فالور عنده مقصد على حب يوتيليزي البريزون مالغري الحدث صار ومات وفرا علاه باش يلغي اكتواليز باش يرجعك تحس بلي راك اوكي راني داخل راني نشوف راني نفهم etc. Et il utilise le passé simple ou l'imparfait c'est pour raconter باش يحكي لك c'est pour décrire باش يوصف لك اوكي هذا ما كان استغفر الله donc relever septième question c'est relever du texte 4 indices ou l'indicateur ou la repère ou la démarque temporelle صح كلمة temporelle regardez bien temps يعني فيها كلمة temps وش معناها temps معناها وقت هو وش قال لي relever وش معناها relever معناها جبت لي صح انا باش نجبت لك الوقت لازمنا نقرا النص نشوف وين كاين اني وين كاين دات وين كاين لي زانديكاتور ريلاتيف وش معناها وين كاين البارح اليوم غدوه غير غدوه العام الجاي هادو كاع
هذا راني قلتها لكم بالعربية. Mais en français, qu'est-ce que ça veut dire? Relever du texte. Relevez-moi des indices, les indicateurs, les repères اللي عندهم علاقة بالتون. واش تجبدلو une date كيما 1er novembre، تجبدلو une année، تجبدلو les siècles. هذو c'est des indicateurs absolus. نقدر نجبدلو ثاني hier البارح، aujourd'hui اليوم، demain غدوة، le mois passé الشهر اللي فات، l'année prochaine الشهر الجاي. هذو c'est des indicateurs relatifs. absolu واش معناها؟ قطعا باينة الدات هذه 1er novembre 2019 c'est une date. hier والاخر relatif. hier زعما اليوم شحال في لادات؟ اليوم رانا لو 7 افريل. hier c'est le 6 افريل. كنت قادره نقول لكم لو 6 افريل بصح لا قلت لكم hier. دونك هذه relatif ل 6 افريل، راهي تبين لي 6 افريل. le mois passé c'était le mois de mars. كنت قادره نقول لكم le mois de mars بصح نقول le mois passé c'est relatif le mois de mars. راهي تبين لي بلي كنا mois de mars. هذه هي. Huitième question, relever du texte les éléments qui permettent de situer les événements dans le temps. Donc, la question numéro 8, il y a relever du texte les éléments qui permettent de situer les événements dans le temps. يعني وشنو هما الحاجات اللي يعاونوا الكاتب، اللي يعاونوه باش لو تكست تاعك يكون بيان اورغانيزي، يكون منظم مليح، يكون تقدر تستوعب. شوفوا في العربيه ايماجينيو كاين تكست من اللي دخل الكاتب ما قال لكم لا ساويكم لا بقى على خير، يعني دخل حط لكم مجموعه من المعلومات وراح. ما قال لك بوي، ما قال لكم بعد، ما قال لك مقبل، ما قال لك من بعد، قال لك العام الجاي، ما قال لك شهر الجاي، ما قال لك اون دات. حجيكم لوجيك ماشي منطقي انا نحكي على نص هيستوريك بلا ما تقول لي حتى حاجه. دونك كاين عفايس راح سي دي كونيكتور لوجيك. سي او كي فون ارتيكولي لو تكست. شوفوا كيما لارتيكولاسيون، كيما باغ اكزومبل بين لو برا تاعك و لافون برا كاين ارتيكولاسيون. لو كان ما كاينش لارتيكولاسيون تاع لو كود كيف يصرالك طيح هكاك لو تكست هيستوريك. لو كان ما كاينش لارتيكولاسيون، كان ما كاينش لي كونيكتور، لو تكست هيستوريك يريب. بين لي كونيكتور دونك عندنا لي كونيكتور لازم تحفظوهم اللي هما لوجيك، اللي ما كاش تكست هيستوريك ما فيهش، كيما البوي انسويت فينالمون. وكاين لي زانديس طومبوريل اللي قدام كنت نحكي لكم عليهم، قلت لكم فيهم الابسولو وفيهم الريلاتيف، كيما لي دات و قلت لكم لو موا باسي، اوجوردي، دومان. هذو راح يعاونوني باش انا نفهم واش راهو يهضر. اوكي. لو رول، وشنو هو لو رول باينه في العربيه جينيرالمون. تكست هيستوريك نص تاريخي يجي منظم، يعني هذو راح ينظموا لي وراح يعاونوني. يعني en français كيفاش نجاوبو؟ نقولوا باللي le rôle des articulateurs logiques ولا les rôles des connecteurs c'est bien d'organiser et de relier les idées du texte، يعني تنظيم وربط أفكار النص. Et c'est très logique, dans ce tarihi, il faut qu'il soit très bien organisé, il faut qu'il soit très bien relié, les idées, elles doivent être reliées entre elles pour assimiler le texte. Sinon, si l'auteur commence par parler n'importe quoi et n'importe comment, sans utiliser le connecteur, le texte, راح يصرالو راح يريب. بلا لي كونيكتور راح يريب. تفكروا المثال اللي عطيته لكم بين لافون بغا والبغا، بين الساعد تاعك ولافون بغا كاين لارتيكولاسيون تاع الكود. لو كان ما كانش الكود يتريب يدك، ما كانش. اي لا نيفيام كيسيون سي وشنو هو لوردر تاع لي دات ولا تاع لي زيفينمون في العربيه. دائما مثالنا عربيه. ايماجينيو كاتب واش دار، بدا يهضر
قالك في 1930 صرا هكا، ومن بعد يقولك في 2000 صرا هكا، ومن بعد يقولك في 1977 صرا هكا، ومن بعد يقولك في 1800 صرا هكا. كيفاش تجيكم؟ ماشي نص تبانلك بيزاغ النص هذا تقول هذا واش راهو يهدر، خطره يجبد لي 2000، خطره يجبد لي 1999، خطره يجبد لي 1830، وش بيه هذا تقولوا هكا. اما لا باش انت ما تتسائلش وباش ما تتخلعش وما تقولش وش بيه الكاتب واش راح يوتيليزي؟ راح يوتيليزي ان اوردر كرونولوجيك او لوجيك. واش معناها كرونولوجيك؟ tout ce qui est chronologique, le mot chronologique désigne tout ce qui est temps. La chronologie, chronomètre, كل حاجة, le temps. Et logique يعني logique, يعني منطقي. Donc il a سقساوكم question كيما 9 اللي هو شنو l'ordre, donc نقولوا un ordre chronologique et logique. وش معناها؟ معناها يقول لي في 2000 ها وش صرا، في 2001 ها وش صرا، في مارس وش صرا، في افريل وش صرا، في ديسمبر وش صرا ماشي خلطهم اللي خلط لي في شعبان في رمضان وبعد انا ما نفهم والو. داكور. Donc ça c'est pour l'ordre des dates et des événements cités dans le texte. Et il faut savoir que dans le texte historique c'est très important. La notion تاع les dates, la notion تاع le lieu et le temps, vous devez la connaître par cœur. كيما واش اسمني، يقول لك واحد واش اسمك، واش تقول له؟ اسمني خوله، واسمني ايمان، واسمني كريم، واسمني حليم. هكاك في لو تكست هيستوريك لازم تفهم وشنو طون، وشنو لا كرونولوجي، وشنو لا لوجيك، وشنو لي زارتيكولاتور، وشنو لي زانديس، وشنو هما لي روبير، وشنو هما هادو لازم تفهموهم. لازم تعرفوا واش معناتها aujourd'hui اليوم، وغدوه دوما، وغير غدوه، والبارح hier، لازم تعرفوهم هادوما. et c'est simple. Après la 10e question et la dernière question في l'épisode تاع اليوم, à quel lexique vocabulaire l'auteur a-t-il fait appel? Appuyez votre réponse par des justifications ou par des mots. المهم l'auteur, qu'est-ce qu'il utilise dans un texte historique? Dans le texte historique, on parle généralement de tout ce qui est guerre, de tout ce qui est liberté, de tout ce qui est histoire. Généralement, on parle des guerres. إما الحرب العالمية الأولى يحضر لي، يا إما على حرب التحرير، يا إما على الحرب الباردة يحكي لي على حرب تاع الفيتنام. Tout ça. Et donc, dans un texte historique, il utilise la résistance. المقاومة. Pourquoi? Parce qu'on veut, on résiste. احنا رانا نقاومو. باش نقاومو بلاغمي، نقاومو بالسلاح، نقاومو باش باش ندو une liberté. Et qu'est-ce qu'on a? On a l'espoir. شدوا هاد الكلمات هادوما بزاف important. L'auteur, le vocabulaire تاعو راه يutiliser la résistance parce que كي يقولك justifier يعني تجيبلو من النص، ماشي تجيبلو من راسك، تجيبلو la liberté, l'espoir, l'armée. لا كان قالك جيب لي بالك تروحوا تكتبوا كلمه من راسكم تجي تكتب له لا ليبرتي وفي لو تكست ما كاش كاع لا ليبرتي. نو، تكتبوا واش كاين في لو تكست. وعلاش باسكو سي لو ليكسيك ابروبريي او تيم، هو اللي راح يطيح مع لو تيم، هو اللي راح يتوالم معاه. كيما لا غير دو لا ليبراسيون ناسيونال، حرب التحرير الوطني مثلا. لو تكست si on a par exemple le texte de la guerre de la libération nationale, on a un texte. C'est un texte historique. C'est un texte où l'auteur, يا إما bon ندير comme révision. شوفوا 1 2 3 4 5 6 9 1 2 3 4 5 6 7 8 9 10. نجيبها لكم من الأول ونهبط. مثلا طاح لكم في الباك لا غير دو لا ليبراسيون ناسيونال، يقول لكم لوتور يا اما يكون جورناليست، اكريفان، سوسيولوج. لو تكست لوتور علاش سي ان اوتور، ها علاه فهمتكم، علاش اكتور، ها علاش ممثل، علاه شاهد، ها علاش مش شاهد. لو كالي لو تيب، سي ان تكست هيستوريك تاريخي. وعلاش؟ باسكو كاين ارغومون وكاين ارغومون، كاين زوج، علمتكم زوج. L'auteur, il a écrit le texte, mais c'est un document. Le document, pardon, c'est quoi? C'est un document historique. Les dates, c'est simple. كل حاجة c'est simple. نوصل هنا علاش. Tout ça, c'est un lexique approprié au thème. شتو؟ Donc هو اللي راح يوالم le thème.
نحكي على لا غير دو لا ليبراسيون، ما راحش نلقاه يهضر على لي فلور، ما راحش نلقاه يحكي على لامور، ما راحش نلقاه يحكي على لا بي، ما حاش نلقاه يحكي على على لي زانيمو، ما راحش نلقاه يحكي على لا فيداليتي، راح نلقاه يحكي على يحكي pour utiliser ou pour introduire quoi, pour introduire la résistance. حوس على المقاومة. عليكم يا سلام.